موٹروے پولیس ءِ انسپکٹر جنرل رفعت مختار ہمراہ ایڈیشنل I جی منیر احمد شیخ ءُ ڈی I جی اصغر علی یوسفزئی ءَ کوئٹہ ءِ تر ءُ تاب کتگ۔ سروزیر بلوچستان ءُ چیف سیکرٹری ءَ گوں گند ءُ نند کتگ۔ آئی جی موٹروے پولیس ءَ سروزیر ءَ بریفنگ داتگ۔ ایشی ءِ سرا سروزیر بلوچستان ءَ دلجمی درشان کتگ۔ آئی جی موٹروے پولیس ءَ آئی ءَ اے گپ ءِ سرا زور داتگ کہ بلوچستان ءِ دگانی سرا موٹروے پولیس ءِ سروس گیش ءَ چہ گیش کنگ بہ باں۔ قائد حق دو تحریک بلوچستان ءُ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ سیکرٹری داخلہ بلوچستان شعیب علی شاہ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ہاسکر گوادر ءَ پہ زور آوار جنگ ءِ سرا تشویش درشان کتگ ءُ ورناہانی زوت بازیابی ءِ واستہ گامگیج زیرگ ءِ لوٹ کتگ۔ مکران ءَ بے سبب چیک پوسٹانی ہلاسی ءُ فورتھ شیڈیول ءَ ہوار مردمانی نام کشگ ءِ درخواست کتگ۔ بلوچستان صوبائی سرکار ءِ کابینہ ءِ تہا پارلیمانی سیکرٹری بدل کنگ بیتگ۔ بدل بیوکیں پارلیمانی سیکرٹری ءَ میر لیاقت علی لہڑی ءُ عبدالمجید بادینی ہوار کنگ بیتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ منظوری ءَ پد صوبائی کابینہ ءِ پارلیمانی سیکرٹری بدل کنگ بیتگاں۔ ترکیہ ءِ صدر رجب طیب اردوان وزیر اعظم ہاؤس ءَ رستگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ترک صدر ءُ آئی ءِ لوگی وش اتک کتگ۔ اے موہ ءَ دوئیں ملک ءِ قومی ترانہ چلائینگ بوتگ۔ شہباز شریف ءَ رجب طیب اردوان بنجاہی کابینہ ءِ باسکاں گوں متعارف کنائینتگ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ چہ ہنگری ءِ سفیر بیلا فازیکاس ءَ پارلیمنٹ ہاؤس ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی امور ءِ سرا تبادلہ ہیال کنگ بیتگ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوشتگ، پاکستان ءُ ہنگری پارلیمان روابط ءِ دیمروی دوئیں ملکانی نیام ءَ سیادی گیش مھکم کا۔ ہنگری ءِ نیمگ ءَ چہ پاکستانی نودربرانی وانگ ءُ زانگ ءِ وظائف قابل تحسین اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ بندات مثبت رجحان گندگ بیتگ۔ حصص بازار ءَ 100 انڈیکس ءَ 406 پوائنٹ ءِ گیشی، 100 انڈیکس ءَ 406 پوائنٹ ءِ گیشی ءَ پد 113,331 ءَ سر اتکگ۔ مروچی بیپار ءِ نیام ءَ انڈیکس 113,477 پوائنٹ ءِ برزتریں سطح ءَ سر بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 17 ءَ بگر 19 ڈگری سینٹی گریڈ بوھگ ءِ گمان اِنت۔ شہر ءِ قائد ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 30 ءَ بگر 32 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مشرقی سمت ءَ چہ 3 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات ہلگ ءَ اِنت۔